دم نہ برتگے۔ ناودا ایوب دم برتگے۔ مئے اوست رحمان سرے، ما دم نہ برے پل۔ مئے اوست آئی سرے، رحمان ہے۔ مئے بزرگ مئے نوجوان جذبہ ءِ تہا۔ مئے بزرگ ہے حاجی حسین صاحب۔ شپ ءَ 10 بجا، 11 بجا یہ چوک ءَ ابا میرے لوگا تو بیمار ہے، انجکشن جنگی ہے۔ شما لوگا ہمے اندازہ تذلیل کنگا ئے، وتی سرزمین ءِ سرا بلوچ ءِ ننگ و ناموس ءَ پائمال کنگا ئے، بلوچ ءِ عزت نفس ءَ مجروح کنگا ئے، بلوچ ءَ چہ وتی سرزمین ءَ بے دخل کنگ لوٹگا ئے، تئی پالیسی چی انت؟ کہ تو نندے گوں تحریک لبیک ءَ تو مذاکرات کتگ، تو ٹی ٹی پی ءَ گوں مذاکرات کتگ، مرچی پد روچی مسلسل ادا مولانا ہدایت الرحمان نشتگ، وتی آئینی حقوقانی گپا جنگا ایں۔ ہمے آئین کہ تو وت جوڑ کتگ، ہمے آئین کہ تو دو چمچرا پروشتگ و بنائینتگ، یا بری ون یونٹ ءَ بنائینتگ۔ بلے سلامتی فصلوں کے بیج بو کر انہیں سے نسلیں اگانے۔ دیما روان کنے، دیما روان کنے، شاباش، بلندے پنڈال تہا۔ تو آدگہ بلے اے اخلاص ءِ پدا ہنگہ لہتیں شک ءِ توکا کپتا۔ اے اخلاص ءِ تہا ہنگہ لہتیں شک ءِ توکا کپتا۔ واجہ مقصد چیے؟ منی بابا، تو وتی لوگ ءِ روگ و آیگ ءَ محتاج ئے۔